دسترخوان تے تمہیں جتنا صاحب ہے نا ایک دفعہ اٹھ رہی ہے وال بیٹھ رہی ہے جنا اٹھا بیٹھ ہے میں نے آقا نے ان کے چہرے تو نظر کی دیے سر تو لے کے پیروں تک نکھے کوئی بات نہیں اجرکم اللہ اللہ تعالی دھیان دے پر دے سلامت فرماوے ایو دیا پہ غیرت مہمان آئے نا میں نے آقا دی غیرت ودی ہے اتنا ثابت امام بیٹھ رہی ہے وال اٹھ رہی ہے میں نے آقا نے ان کا استقبال کیتے سونا بستر بنا دیتے وقت گاری جائے ایویں ٹھنڈے پانی کا جام چاہے اس پہ غیرت کو پلائس کوئی مال نہیں اجرکم اللہ اللہ تعالی دین دے پر دے سلامت فرماوے میں تاں چاہے کوئی مال نہیں اجرکم اللہ میں تاں تو سجدنے غیرت والے بنا بیٹھے ہو اگر کہیں بیرا دا کہیں بھیم دا قاتل گھر آ ونجے نا تو جتنی سلو ہو ویسی تدا بیرا قاتل دا نہ ہو ویسی تدا چھٹا پانی نہ دے سی آ سیرت سجا دیکھ ایویں گلاس پانی تا چاہیس جام چاہ کے ایویں سونے دے ہتھا نال اس بے غیرت کو پیش کیتے سا ایویں ہتھا تا پانی آئے ایک دا پانی تو دے دے وقت سجا تو چہرے تو دے دے اجل کو مر اللہ اجر کوئی مال نہیں اجر کو مر اللہ میں آرام آر پڑھا اللہ تری اجر قبول فرماوے ایویں سونا کی ملاس بھرس اس بغیر اتے ہتھ دے آئے سجا تے چہرے تو دے دے وقت پانی دے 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 میرے آقا فرمائے پانی پی جدا پانی پیتے سنا وقت سجا اٹھائے جتا اکبر دی ماں بیٹھی ہے اتنے ذکر دی مالکا اتنی صبر دی مالکا جدا سجاد ہے کہنا ہم کھانا پکاؤ میں نا میں قربان میں ہوں بی بی دی عصمت تو انہاں بی بی دی عصمت تو قربان پتہ نہیں کی ہو جائے ہاتھ ہیں جو کھانے پکے دی رہی ہیں کی ہو جائے سونے ہاتھ ہیں جو یہ جن پہ غیرت کا دے مہمان کی ہے جدا گھر وچ مہمان آئے نا میں دیا پانے نیوے سونا کیا رومال اس کھانا پائے پانی تا جان جا کے جدا دسا ہے نا خوبی اما آج او سارا مہمان ہے جائے اکبر بارے وا آج او مہمان ہے جائے سارا سونا بھیرا عظیم کو رہا آیا کھانا کوئی باپ نہیں اللہ تعالی دین دے پر سلامت فرماوے خوبی اما آج او مہمان ہے جائے سونے بھیرا نو سانت ماری ہے سونے بھیرا نو بچی ماری ہے کھانا چاہے سے میں تاں اکبر دی ماں دے جگر تو قربان مننا کیڑے سونے ہتھاں نال کھانا چا کے دتے غریب نے کھانا گھن کے سامنے رکھے سے تے کمینا کھانے تو دے دے وقت سجا تو دے دے جڑا کھانا کھا کے دے میرے آقا نے برتن چا کے بھاگی ہے روتا ہی ودا ہے برتن ہی چیندا ودا ہے اے ترائے ویڑے مہمان ہوئی ہے جڑا ترائے دی کھانا کھاندا رہی ہے نا ہن دیکھ کے ادھر سجاد میں بیٹھا میرے آقا نے جیب جو ہی زاد راہ کٹ ہے ایدھے ہاتھ تے دیتا نے ایدھے ہاتھ تے اشرفی آئی ہیں رکھ ہے وقت سجا تو رکھ ہے اے کمینہ تو نے اتنا پر غیر اکاتے لا ایک تو اٹھا ماری ہے آدھ سجاد میں تو پہچانا کوئی نہیں ہوش رفات مجوا آدھ کوئی بات نہیں کوئی بات نہیں اللہ تری اندھیت بند سلامت فرماوے آدھ سجاد میں تو دیکھ میں تو پہچانا کوئی نہیں کوئی نے غریب ہی عجیب و غریب جملہ ہے میرے آقا فرمائے ان روحن والی اکھیاں وچ موجود تیری تصویر ہے کوئی مال نہیں کوئی مال نہیں اللہ تری اندھیاں دے بند سلامت فرماوے میرے آقا ان دے دے کھڑے آدے کھڑے ان روحن والی اکھیاں وچ موجود تیری تصویر ہے تو قاتل ہے میرے اکبر دا تیرا نام کوئی مال نہیں اللہ تعالی دنیا دے پر سلام فرما کوئی مال نہیں کوئی مال نہیں میرے حق کی دعا دل چھوڑے میرے آقا فرمائے دین حسین تے سمجھے میں بھول گیا ان رومن والی آنکھیاں وچ موجود تیری تصویر ہے تو قاتل ہے میرے اکبر دا تیرا نام حسین نبی ہے جنہ تعالی کرائشنا کوئی بات نہیں اللہ تعالی دین پر سلامت فرمائے میرے آقا فرمائے دین بے غیرت تائیں کیا کہ میں بھول گیا میں تو گرا تھا اللہ ہونا بھول گئے کمی نہ جدا تائیں شاہ گماری آئی میرے باپ دی کمر تے ہاتھ آیا اکھی کا دور مک گیا اوئے لے ارکا تے گوڑے اندر باہر آتا اکبر جلدی نہ کرے جرا سجاد اس کو ٹورا ہے نا مومن ابو
سوال ہے اج مولا تو کو زیادہ تکلیف کٹھا تھئی ہے میں نے آقا اٹھے ہی نوال بیٹھے پر میں نے مومن تو پوچھ دے میں سجاد تکلیف زیادہ کیتا تھی ہے ترے دفعہ فرمایا نے اشام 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 آدم مومن تو پوچھ دے میں سجاد تو تکلیف شام وچ اے کتنا صبر کریندا رہے پوچھ دے مولا بھینی دا تواڈی کربلا چ لٹی ہے اکبر کو بچی دا کربلا چ لگی ہے مولا خیمے دا تواڈے کربلا جلے تسا دیو جو تھا کو شام وچ زیادہ نقصان میرے آقا فرمیندے اوئے لے ہائے جو کونا میری پھوپیاں دی چادر کون نہ میری پھوپیاں دے ہاتھ پسے کرنے بدے ہوئے ہیں کمینی اور چھتر تے چڑی ہوئی ہیں پتھر مرے نہیں ہیں آدیاں پاگی دی وڈی پیڑ پئی آتی ہے آدیاں باغی دی وڈی میں جدا باغ اس ساتھ آ کھڑے میں نہ دل چاہتا ہی کہ جملہ شام دے مسائب دا سوا کے میں تک دعا چلے نا جدا شام دے باہر آئے نا ایک پروانہ نے کھینچ لیا ہے علی دی دھی ٹر دی ناوے کہنا تبو ہوتا ساگر ہوتا ایمان رکا پڑے پڑ دئیے رون رہی ہے جدا میں نے سین اٹھئے دا پوتر دے چہرے دی زردی پوتر دے چہرے دے موت دی زردی ایویں آئیے دیر جھک لو پانی آن ہے بیبی آدھی سجاد سرگت روپا کیا لکھا ہے رو کیا دن پوپی آما لکھا ہے جو دو دو دیا وہ یہ بیبی لکھ ہے بے بہت دی حال ادلیٹی ہے آدھی سجاد میں رو لے ایک میں علی کی دھیا میں زہرہ دی دھیا حسین دی بھیڑا حسن دی بھیڑا سجاد میں رو لے ایک ٹورنا میں یہ گبرا تو دے آواز آئیے اماں یہ منظر موہ کی ہے بدماشاں دا مجمع ہے اماں ہر پاس کپڑ پائے وجدن کمینے لوگ ہیں اللہ تے کوئی شام دی سواری کراوے تیرے زوار بیٹھے ہو شام دیکھے ہو اللہ تو نے زواری قبول فرماوے تیری اکھا سکھ دی ہیں اللہ بیوی دی نوکری کو آباد رکھے اللہ سا کوئی شام دا زوار بناوے جیرے شام دے زوار ہونا اگر سن دے رنگ ہو جیرے اے بازار ہے اگر تورانا لمبار دو ہوئے اتا پانی منٹ تک دیں تورانا لیا شریف ازادیاں ہوئے سات منٹ لگ دیں اے ہون بھی اسا کوئی قافلے علا مست ہے جد اسا شام گئے ہیں نا سات سال پہلے آج شام گئے ہیں اسا لکھ ہے اتنا بازار تو ہیچ رش ہے لوگ ایک بھائی کو ٹکرا ہوتے مرے دیا ہیں دھکے ہوتے دے دیا ہیں اور دے سارے قافلے جیت غجور سیدیا وہاں دے حضور سید کو میں لکھے رو بہا میں لکھے سالار کو میں پوچھے سالار سے دس سکتے ہیں کہ تو دربار کتنا بند ہے وہاں دے یہ پانچ منٹ سفر ہے وہاں دے آج اتنا بازار کا بھیڑ ہے سالار دے کے آدھے چاند مندے کافلے دے کو ٹورو چاند مزدور اندے پیچھو ٹورو چاند ایک پاس ٹورو چاند ایک پاس ٹورو اے لوگ دھکے دے سے سارے پردہ دار اندے کو ہی نوشی جنا اس سید کو لکھے نا ایوے ٹکرا مار کیا دے آدھے آئے ہو غریبی آئے ہو ساری شہر آج اس ماحول وچ مسلمان دا مجمع اصل یہاں مسنور نہیں ٹور سکتی ہیں آدھے آئے ہو پھوپھی اما کیویں ٹورتی رہی ہو سے او سید دے کے آدھے اساریاں مزدوراں دے ہاتھ آزاد ہیں انہاں پردے کی تو ہے پتہ نہیں حسین دی بیڑی دے ہاتھ پا بندا ہے او شریف جڑا ٹرے نا بازار وچ پہلا قدم آئے بی بی نے دعا منگی ہے اگے یا رب العزت میں زینب ہاں اب تنگ بازار دا موڑ ہے یا رب العزت میں زینب ہاں اب تنگ بازار دا موڑ ہے میں ٹر دی ہاں ٹر سکتی تیرے دین دی میرے کو لوڑ اللہ تیرے دین دے بند سلامت فرماوے ٹائم کوئی نہیں ٹوریے بی بی جب ٹوریے نا بازار دی بھیڑ تے نظر پائیے بازار دی بھیڑ کو دیکھ کے آکس تو سا سمجھے آہا ہون تھک پائیے خاتون دی دھی پر دیسی رو کیا دی کڑیے میرا قدم بازار دے بیچ آیا ہر نگری شام دی بھیسی ہر چوک تے مور بازار ہوتے آج زینب جورت لکھے سی میں لکھ ویسا توانیا نسنا ویچ کوئی بیت دا نام نجر سی بات کوئی نہیں اللہ تعالی دین اندر سب دے سلامت فرماوے آدھی گھڑی میں لکھ ویسا توانیا نسنا ویچ کوئی بیت دا نام نجر سی تو یہ میرا دی سام دو بچھے
چہتی بند ہے اگے حسین تو مدینے تو پھر کے کربلا تے تیری ہر منزل نہ دیکھی رہیا حسین تو ڈرنا